شۇنىڭ بىلەن بۇ سوئال-سوراق باشلىنىپ، ئۇ كىچىك قىزلاردىن، قىزلارنىمۇ قالايمىقان ئۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئەمدى مېنىڭ كۆز ئالدىمدا ئەمدى تۈگەپ كەتكەنلەر شۇ 9 ياشلىق كىچىك قىز، 12 ياشلىق، 13 ياشلىق ئوغۇل بالىدىن بىر يەتتە قىز ئوغۇل بولۇپ، ئەمدى يەتتە بالا، يەتتە قىز ئوغۇل بولۇپ، يەتتە بالا. ئۇنىڭدىن كېيىن يەنە 17 ياشلىق ئىنىمىز، سەككىز بالا ئەمدى كۆز ئالدىمدا بىر ئۈچ كۈننىڭ ئىچىدە ئەمدى ئاشۇنداق تۈگەپ كەتتى، ئەمدى ئاشۇ يەردە ئۆلتۈرۈۋەتتى بۇلار. خىتاي تاجاۋۇزچىلىرى بۇلارنى ئاشۇنداق قالايمىقان ئۇرۇپ، توك كالتاكلىرى بىلەن، ئۆزىنىڭ ياسىۋالغان كالتاكلىرى بىلەن ئۇرۇپ ئۆلتۈرۈۋەتتى ئەمدى بۇلارنى، ئاشۇ بالىلارنى. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئىچىدە ئەمدى ھېلىقى بىزمۇ، بىزنىڭ تام، بىزنىڭ كامېرلاردا يان كامېردا، ئالدى كامېر، كەينى كامېر دەپ قويىمىز. ئاشۇ يان كامېرلاردا، ئالدى كامېرلاردا ئاشۇنداق نۇرغۇن ئاشۇ قىيا-چىيا، ئاشۇ تاياقنىڭ دەستىدە قىيا-چىيادا ئاشۇنداق بەك ئۇرۇپ، قىيناپ، كۆز ئالدىمىزدا ئاشۇنداق خالتىلارغا قاچىلاپ، ئەمدى بىز يېنىمىزدا ئاڭلاپ تۇرىمىز ئەمدى بۇنى. ئاندىن كېيىن خالتىلار قاچىلاپ ئاچىققان ۋاقتىدا ئەمدى نېمىدىن ئانچە-مۇنچە كۆرەپ تۇرىمىز ئەمدى بۇنى. ئۇنىڭ ئەمدى كۆرگىنىمىزمۇ ئەمدى ئۇنىڭ ئىچىدە ئاشۇ ئۇرۇپ، قىينىغان، ئۇنىڭدىن كېيىن ئاياللارنى، قىز ئاياللارنى ئاياغ ئاستى قىلغان ئىشلارنى ئەمدى بىز كۆرۈپ تۇرىمىز، ئاڭلاپ تۇرىمىز ئۇنىڭ ئىچىدە. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ يەردىمۇ ياندىن بىرى ئۆلتۈرۈپ ئاچىقىپ كەتكەنلەرنىمۇ كۆرۈپ، قارا خالتا قاچىلاپ ئاچىقىپ قالغانلارنى بەك جىق ئەمدى ئۇنىڭ ئىچىدە. ئۇنىڭدىن كېيىن ئەمدى مەن، بىزنىڭ ئارىمىزدا ئەمدى چىڭ تۇغان بىر شۇ قىز ئوغۇللار بولۇپ بىر تۆت-بەشتەك قېلىپ قالدۇق، بەش قىز ئوغۇل بەش قېلىپ قالدۇق ئەمدى. شۇنىڭ بىلەن ئۇلار سوئال-سوراق قىلىپ، بىزنى تاياق ئۇرۇپ، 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 ئەمدى يا بىز ئەمدى ئاللاھنىڭ ياردىمى بىلەن بۇ دۇنيادا رىزقىمىز تۈگىمىگەندىكىن ئۆلمىدۇق. يەنە ئۇرىدۇ، يەنە ئۇ يا ھوشىمىزدىن كېتىدىكەنمىز، يەنە ئوڭشىلىپ قالىدىكەنمىز دېگەندەك، يەنە ئوڭشالغاندىن كېيىن يەنە سوراققا چىقىدۇ ئەمدى بۇلار. سوراققا چىققاندىن كېيىن ئىككى قىز بالا، يەنە بىر ئوغۇل بالىنىڭ ئەمدى ھېلىقى ئەڭ ئاخىرىدا بولماي، ئاشۇ توك ئورۇندۇقى دەپ قويىدۇ. توك ئۆيى دەپ قويمىدۇ. بىر ئالاھىدە ياسالغان بىر توك ئۆيى بار بۇلارنىڭكى. ئۇ توك ئۆيگە ئەكىردى ئەمدى. ئۇ ئورۇندۇقلار بىردىن-بىردىن ئايرىم-ئايرىم ياسالغان توك ئورۇندۇق ئەمدى ئۇ. ئورۇندۇق ھېلىقى بىر كىشىلىك، بىر كىشىلىك ياسالغان ئورۇندۇق. ھەممىسى ھېلىقى توك سىمى بىلەن باغلانغان ئورۇندۇقلار. ھەممىسىدە ئورۇندۇقتا ئولتۇرسىڭىز، ئولتۇرۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن توكنى قويۇۋېتىدۇ ئەمدى ئورۇندۇقلارغا. بىردىن-بىر ھەممىسى ياسالغان بىر ئۆينىڭ ئىچىدە بىر 10دىن، 11دىن توك ئورۇندۇقى بار ھەر بىر ئۆيدە ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ئۇ توك ئورۇندۇقىغا ئاچىقىپ بىزنى ئاشتا نېمە قىلدى. ئۇنىڭدىن كېيىن توكتا نېمە قىلغان ۋاقىتلاردا مانا مېنىڭ مۇشۇ يەرلىرىمگە مانا شۇ توكتا ھېلىقى توك قەلەمگە ئوخشايدىغان بىر نەرسە بار. توك قەلەم دېسەك ھەم بولىدۇ. ئاشۇ ھېلىقى توك ئورۇندۇققا ئولتۇرغان ۋاقتىمىزدا توكقا چېتىپ قويىدۇ. دىر، دىر، دىر تىترەپ تۇرىمىز. ئەمما ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇنىڭدىن سىرت، مۇشۇنداق توك قەلەم دەيدىغان بىر نەرسىلەر بار. يەنە ئاشۇ توكقا چېتىقلىق، ئۇ قەلەممۇ توكقا چېتىقلىق. قەلەمگە ئوخشايدۇ، ئەمەلىيەتتە قەلەم ئەمەس. ئەمما مەن ئەمدى قەلەم دەپلا تەسۋىرلەپ بېرەي. شۇ قەلەمنى ئەمدى مۇشۇنداق قالايمىقان شۇ بەدەنلىرىمىزگە شۇ توك ئارقىلىق دىر، دىر قىلىپ، ھېلىقى خەت يېزىپ، ھېلىقى بىر خىل ھېلىقى ئويۇنچۇقتىنمۇ بەك تۆۋەن ئورۇندا ئەمدى بىز ئۇنىڭ ئىچىدە. ئەمدى ئويۇنچۇقمۇ ئەمدى خېلى ئەتىۋارلىققۇ، ئەمدى بالىلارغا خېلى بىر ئوينايدىغان نەرسە. خېلى ئەتىۋارلاپ ئوينايدۇ ئەمدى ئۇنى بالىلار. ئۇنىڭ ئىچىدە بىز ئەمدى بىر ئويۇنچۇقتىنمۇ ئەمدى ناھايىتى تۆۋەن ئورۇندا تۇرىمىز. ئۇ يېرىمىزگە سىجىۋاتقان، بۇ يېرىمىزگە سىجىۋاتقان، خۇددى بىر شۇنداق ئويۇن قىلىۋاتقاندەك، ئويۇن بولۇۋاتقاندەك، ئاشۇنچىلىك دەرىجىدە ئاشۇنداق قىينىدى توكقا چېتىپ. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭدىمۇ، توكتىمۇ بەزى ھوشىمىزدىن كېتىمىزكەن، بەزى ئىشقىلىپ ئەمدى جېنىمىز قىينالسىمۇ، پەقەتلا ئەمدى بىز مۇشۇ دىندا مۇستەھكەم تۇرۇش كاللىمىزدا، پەقەتلا مۇشۇ دىندا مۇستەھكەم تۇرۇش. باشقا شۇ ۋاقىتتا بىزنىڭ جېنىمىز ئاغرىيدۇ، جېنىمىز تۆمۈر ئەمەس. جان ئاغرىيدۇ، بىزنىڭ پۈتۈن ھېلىقى ئىجتىمائىي جەھەتتىن نېمە، جېنىمىز، پۈتۈن بەدىنىمىز ئاغرىيدۇ ئەمدى. ئاغرىسىمۇ، ئەمدى مېنىڭكى شۇ دادامنىڭكى، ئاكامنىڭكى شۇ دېگەن گەپلىرى، مېنىڭ دادام دەيدىغان، ئەي، شۇ ئۈچ ئاكىلىرىمنى ئولتۇرغۇزۇپ قويۇپ، ئەي بالىلىرىم، دىندا مۇستەھكەم تۇرۇڭلار. دىندا مۇستەھكەم تۇرايلى. دىندا مۇستەھكەم تۇرساق، ئاللا ياردەم بېرىمەن دېدى. ئاللا، ئەي بەندىلىرىم، دىندا مۇستەھكەم تۇرۇڭلار، مەن سىلەرگە ياردەم بېرىمەن دېگەن ۋەدە قىلغان ئاللا ۋەدىسىگە خىلاپلىق قىلمايدۇ دەپ شۇ گەپ قۇلىقىمدا. كىچىكىمدىن چوڭ بولسام، ئاشۇنداق، ئاشۇ گەپ بارتتى بىزنىڭ ئۆيدە. ئاشۇنداق بولغاچقا ئۇ چاغلاردا، كىچىك بولغاندىكىن ئۇ چاغلاردا، ۋاي، دىندا مۇستەھكەم تۇرساق بولىدىكەن دەپ قويۇپ يۈردۇق. لېكىن چوڭ بولغانسېرى، مېنىڭ دادام دەيتتى، بۇ كۆپىنىڭ ئۈستىدە ئولتۇرۇپ ئوقۇغان ۋاقىتتا، كۆپىنىڭ ئۈستىدە ئولتۇرۇپ ناماز ئوقۇپ، ئوقۇغان ۋاقىتتا، بېشىغا ھېچقانداق كۈن كەلمىگەن ۋاقىتتا ھەممە ئادەم مۇسۇلمان، ھەممە ئادەم دىندا مۇستەھكەم تۇرىمىز دەيدۇ، مۇستەھكەم تۇرىدۇ. ئەمما ئاشۇنداق بېشىمىزغا بىر كۈن كەلگەن ۋاقىتتا، مۇسىبەت كەلگەن ۋاقىتتا، مەسىلەن، بىزنىڭ قېرىندىشىمىز ئۆلۈپ كەتكەن ۋاقىتتا، دوستلىرىمىز ئۆلۈپ كەتكەن ۋاقىتتا، بىز ئەڭ ياخشى كۆرىدىغان نەرسىلىرىمىز تۈگەپ كەتكەن ۋاقىتتا، ياخشى كۆرگەن نەرسىلىرىمىز ئاشۇنداق بىر مۇسىبەتكە كەلگەن ۋاقىتتا، بىز مۇشۇ ۋاقىتتا بىز دىندا مۇستەھكەم تۇرالىساق، بىزگە ئاللانىڭ ياردىمى كېلىدۇ. بولمىسا ئۇ ھېلىقى بېشىغا ھېچقانداق كۈن كەلمىگەن ئادەم، كۈن كەلمىگەن ۋاقتىدا ھەممىمىز مۇستەھكەم تۇرىمىز، قۇرئان ئوقۇيمىز، ناماز ئوقۇيمىز، ئاللاغا دۇئا قىلىمىز. ئەمما ئاشۇنداق بېشىمىزغا كۈن كەلگەن ۋاقىتتىمۇ بىز چوقۇم مۇشۇ دىندا مۇستەھكەم تۇرۇشىمىز كېرەك. ئاللا ھەر خىل سىناقلار بىلەن سىنايدۇ. مۇشۇ سىناقلار كەلگەن ۋاقىتتا مۇشۇ سىناقتىن بىز ئۆتەلىسەك، ئاللانىڭ ئىمتىھانىدىن ئۆتەلىسەك، ئاللانىڭ بىزگە ياردىمى كېلىدۇ دەپ مېنىڭ دادام، ئاكام ئاشۇنداق دەيدىغان. مەنمۇ شۇنىڭ ئىچىدە ئاشۇنداق توككۇز سالغان ۋاقىتتا بولۇپمۇ ئالدىدا بەك ئەمدى بەك قورقتۇم ئەمدى، ھەقىقەتەن قورقتۇم. قورققان ۋاقىتتا نېمىنى ئويلىدىم دېسىڭىز، مەن بىر شۇ بىرىنچى بولۇپ دادامنى ئويلىدىم. دادامنى ئويلاپ، ئۇنىڭدىن كېيىن، دادام مۇشۇنداق دېگەن، دىندا مۇستەھكەم چوقۇم تۇرسام، ماڭا ئاللا ياردەم بېرىدۇ دېگەن كاللامغا كەلدى، دىلىمدىن كەچتى. شۇنىڭ بىلەن مەن يېنىمدىكى قېرىنداشلىرىمنىمۇ، قورقماڭلار ساقام، ئاللا بىز بىلەن بىللە. تىرنىقىمنى مەن بىلەن ئىككى قىز بالا، يەنە بىر ئوغۇل بالىنىڭكى، كىچىك بالىتى ئوغۇل بالا. شۇ ئۈچىمىزنىڭكى بىر بىۋاسىتە چىقتى ھېلىقى. ئۇ تىرماق تارتىدىغان ئۆيمۇ ئالاھىدە ياسالغان ئۆيكەن ئۇچۇ ھېلىقى. قولىنى مۇنداق نېمە، بىلەزىكلەرنى كىيگۈزۈپ قويۇپ قولىغا، ھېلىقى تاسمىغا ئوخشايدىغان بىر نەرسە قولىنى باغلاپ قويۇپ، ئۇنىڭ كېيىن بىر تاختاينىڭ ئۈستىدە مۇنداق قويۇپ تۇرۇپ، تىرنىقىمىزنى تارتتى. يۇلدى ئەمدى. تىرنىقىمىز ئۇنداق بىر يۇلغاندىمۇ ھېلىقى بىۋاسىتە مۇنداق بىردىن-بىردىن، بىۋاسىتە يۇلۇپ چىقىرىۋەتمىدى ئەمدىچۇ. بىر تارتىدۇ، ئاستا-ئاستا، ئاستا-ئاستا ھېلىقى بىر تارتىدۇ، يەنە قويىدۇ. بىزگە ماسلاش دەيدۇ، يەنە تارتىدۇ، يەنە بىزگە ماسلاش دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز جىم تۇرىمىز ئەمدى، ماسلاشمايمەن دېگۈدەك، ماسلاشمايمەن دېگۈدەكمۇ ئەمدى جېنىمىز قالمايدۇ ئەمدىچۇ. ھېلىقى بۇ تىرماق تارتقان بولغاندىكىن ئەمدى جان بەك ئاغرىيدىكەن ئەمەسمۇ؟ ئاشتا بولغاندىكىن يەنە بىز ھېلىقى جىم تۇرىمىز، يەنە تارتىدۇ. ئاشتا قىلىپ ئەمدى ئۈچىمىزنىڭكى تىرمىقىمىزنى تارتىۋەتتى ئەمدى. مېنىڭكى قولامنىڭكىمۇ توققۇز، ئىشقىلىپ ئېنىق ئېسىمدە يوق. قولامنىڭ يا توققۇز قولام، توققۇز بارماق. يا پۇتۇمنىڭكى توققۇز بارماق، يا قولامنىڭ 10 بارماقلىقى ئېسىم ئېنىق يوق. ئەمما يا پۇتۇمنىڭكى توققۇز بارمىقىنى، قولامنىڭ 10 بارمىقىنى ئەمدى يۇلۇۋەتتى ئەمدىچۇ شۇ يەردە. يۇلۇۋەتكەندىن كېيىن ئەمدى ئۇ يەردە ھېلىقى ئۆزىمىزنىمۇ سەزمىدۇق، بىلمىگۈدەك ھالەتتە ئەمدى ھوشىمىزدىن كەتتۇقمۇ ئەمدى بىلمەيمىز. شۇنىڭ بىلەن ئۇنىڭكى قولىمىزدىن ئاشۇنداق قانلار ئېقىپ تۇرىدۇ. قانلار شۇنداق ئېقىپ كەتتى ئەمدى. ئۇنىڭدىن كېيىن مەنمۇ ھېلىقى، ۋەي، ئاللانىڭ ياردىمى بىلەن قانسىراپ، بىزنىڭ ھېلىقى قاننى توختىتىدىغان بىر نېمە قىلمىغاندىكىن، ئەمدى بىزمۇ ئەمدى ئۆلۈپ كېتىدىغان بولدۇق، شاھادەت ئېيتىڭلار دەپ يېنىمىزدىكى قىز نېمىغا دېدۇق، شاھادەت ئېيتتۇق. ئۇنىڭدىن كېيىن يەنە ئەمدى شاھادەت ئېيتقىنىم، قانچىلىك ئېيتقىنىمنى بىلمەيمەن، ئىشقىلىپ ئانچە-مۇنچە ئەمدى دېگۈلۈكنى دېيىۋالدۇق. ئۇنىڭدىن كېيىن بىزنى يەنە شۇ، ئۇنىڭدىن كېيىن شۇ ھوشىمىزدىن كەتكەن ئوخشايمىز. ئۇنىڭدىن كېيىن نېمىگە، يەنە كامېرغا ئاچىقىپ، يەنە بىر ئۇخلاپ قوپتۇقمۇ، ئىشقىلىپ، يا ھوشىمىزدىن كەتكەندىن كېيىن قايتا قانداق ھوشىمىزدىن كەلدۇق، ئۇنى بىز بىلمەيمىز ئەمدى. ئۇنىڭ سۇ چېچىپ ھوشىمىزغا كەلتۈردى ئەمدى. كۆپ ۋاقىتلاردا ھوشىدىن كەتسە، ئاشۇ مۇزدەك ھېلىقى سوغۇق سۇنى چېچىپلا نېمە قىلدى ئەمدى. ئەمدى بىزمۇ ئاشتا كەلدۇقمۇ ئەمدى ئۇنى مەن بىلمەيمەن. ئۇنىڭدىن كېيىن شۇ ھوشىمىزدىن كەلگەندىن كېيىن ئەمدى يەنە شۇ سوراق، ھوشىمىزدىن ئازراق كەلسەك، كەلگەندىن كېيىن يەنە شۇ كېچىدە سوراقنى باشلايدۇ ئەمدى بىزگە. ئۇنىڭدىن كېيىن ئەمدى شۇ ھوشىمىزدىن نېمە، تىرمىقىمىزنى سوغان ۋاقتىدا ئەمدى جېنىمىز شۇنچىلىك ئاغرىدى ئەمدىچۇ، بەك ھېلىقى، مەن توك سالغاندىمۇ ئىشقىلىپ جېنىمىز ئاغرىغان، ئەمما تىرماقنى سوغان ۋاقىتتا، تىرماقنى يۇلغان ۋاقىتتا ئەمدى بەك جېنىمىز قاقشاپ كەتتى ئەمدىچۇ. گېپىڭىزنى بۆلۈۋېتىپ قالدىم. مۇشۇنداق تىرنىقىڭىزنى سۇغۇرۇپ، ئاشتاق تارتقان ۋاقىتتا بەك قىينىلىسىز ھەقىچان. شۇ ۋاقىتتا سىزگە بىر روھىي ئوزۇق بولغان، شۇ چاغدىمۇ يەنە يولدىن، مەسىلەن، ئۆزىڭىزنىڭ توغرا دەپ ئويلىغان يولىدىن، ئاللاھنىڭ يولىدىن ئازماي چىڭ تۇرىمەن دەپ شۇنداق بىر چىدامچانلىق كۆرسەتكىنىڭىزگە نېمە روھىي ئوزۇق بولدى؟ ئۇ چاغدا يەنە شۇ جېنىمىز ئاغرىدى. شۇ چاغدا تىرماقنى يۇلغان ۋاقتىدىمۇ، رەببىم، سەنلا ياردەم قىلالايسەن، سەندىن باشقا ھېچكىم ياردەم قىلالمايدۇ. بۇ بۇ كاپىرلارنى، بۇ ئوغرىلارنى، بۇ تاجاۋۇزچىلارنى سەنلام كونترول قىلالايسەن، كونترول قىلىشقا قادىرسەن دەپ، دىلىمىزدە ئاللاھقا ئىمان ئېيتىپ تۇردۇم ئەمدى. جېنىمىز ئاغرىدى، لېكىن ئۇ چاغلاردا ئەمدى قانچىلىك ئەمدى يىغلىغۇمىز كەلدى، جېنىمىز قاقشىدى، يىغلىغۇمىز كەلدى. مېنىڭ شەخسەن، مېنىڭمۇ شۇنچىلىك جېنىم ئاغرىدى ئەمدى، يىغلىغۇم كەلدى. ئەمما يىغلىغۇم كەلسىمۇ، مەن ئەمدى ئۆزۈمنى شۇنچىلىك تۇتۇۋېلىشقا تىرىشتىم ھەم تۇتۇۋالدىم ئەمدى. نېمىشقا دېسە، ئەمدى ھېلىقى مېنىڭكى ھېلىقى يەنە دېسەم، شۇ دادامنىڭكى ھېلىقى دادام بىلەن ئاكامنىڭكى بۇنىڭدا چوڭ رولى بار. نېمىش، قانداق رولى بار دېسە، مېنىڭ دادام بىلەن ئاكىلىرىم، بولۇپمۇ دادام ئاشۇنداق دەيدىغان. ئاكامدىن تارتىپ ماڭا ئاشۇنداق نەسىھەت قىلىدىغان. ھەتتاكى ئاكام، دادامنىڭكى ئۆزىنىڭ دوستلىرى ئۇچى-بۇچىلا كەلسىمۇ ئاشۇنداق نەسىھەت قىلىدىغىنىنى ئاڭلايتتىم. دادام ئەمدى بۇ كاپىرلارنىڭكى، بۇ خىتايدىن ئىبارەت بولغان بۇ تاجاۋۇزچى، كاززاپ بىر ئادەم، ئادەم دېمەيمىز دېسەك، ئەمدى ئادەمگە ھاقارەت قىلغانلىق بولىدۇ. بۇ ئادەم قىلىقىدىن چىققان بۇ مۇناپىقلارغا، بۇ كاپىرلارنىڭ ئالدىدا ھەرقانچە يۈرىكىمىز، يۈرەك كېسىلىمىز قوزغىلىپ قالسىمۇ، بىز تىك تۇرۇشىمىز كېرەك. بۇلارغا يىغلاپ كۆز يېشىمىزنى كۆرسەتمەسلىكىمىز كېرەك، ئاجىزلىقىمىزنى بىلدۈرمەسلىكىمىز كېرەك. بىز چوقۇم تىك تۇرۇشىمىز كېرەك دەپ، بۇ كاپىرلارنىڭ ئالدىدا قەتئىي يىغلاپ، كۆزىمىزنىڭ يېشىنى كۆرسىتىش قەتئىي بولمايدۇ. گەرچە بىز ھېلىقى، ئاللا بىزنى ئاجىز دېدى، ئاجىز يارالدۇق، ئەمما شۇنىڭدىمۇ بۇ دۈشمەننىڭ، ئاللانىڭ دۈشمىنى، پەرىشتىنىڭ دۈشمىنى، پەيغەمبەرنىڭ دۈشمىنى، ئىنسان مۇسۇلمانلارنىڭ دۈشمىنى، تەبىئەتنىڭ دۈشمىنى بولغان بۇ كاپىرلارنىڭ ئالدىدا بىز كۆز يېشىمىزنى كۆرسەتمەسلىكىمىز كېرەك دەپ دادامنىڭ شۇ نەسىھەتلىرى قۇلىقىمدا بولغاچقا، مەن ئەمدى شەخسەن ئەمدى يىغلىغۇم بولسىمۇ، جېنىم شۇنچىلىك ئاغرىغان بولسىمۇ، ئەمدى جېنىمنىڭ، تېنىمنىڭ قانچىلىك ئاغرىغىنىنى مەن ھېلىقى تىلىم بىلەن تەسۋىرلەپ بېرەلمەيمەن. لېكىن شۇنداق بولسىمۇ، ئەمدى مەن شۇ دادامنىڭكى دېمىسىمۇ، ئەمدى مەن توغرا دەپ قارايمەن بۇنى. چۈنكى بۇ كاپىرنىڭ ئالدىدا، بۇ بىر دىنسىز كاپىر بۇ. قارا كاپىر بۇ. ئوغرى ھەم قاراقچى. بۇ بىر قاراقچىنىڭ ئالدىدا بۇ يىغلاپ، يۈندەمنى ئېقىتىپ تۇرۇشقا مېنىڭمۇ ۋىجدانىم، يۈرىكىم يول قويمىدى بۇنىڭغا. گەرچە جېنىم ئاغرىغان بولسىمۇ، ۋاي، نېمىشقا يىغلايسەن؟ بىر كاپىر تۇرسا، بۇ دىنسىز تۇرسا، بۇنىڭغا نېمىشقا يېشىڭنى كۆرسىتىسەن دەپ دېگەن بىر ئۆزۈم دىلىمدىن ئاشۇنداق قاينىدىم، كۈچ بولدى. شۇنىڭ بىلەن مەن كۆز يېشىمنى يىغلىمىدىم بۇلارنىڭ ئالدىدا. شۇ قەيسەرلىكىڭىزدىن ئاللا رازى بولسۇن. ھەممىمىزدىن ئاللا رازى بولسۇن، ئىنشاللا. تۈرمىدىكى، شۇ تۈرمىدە، سولاقخانىلاردىكى ۋەھشىيانە قىيناش ئۇسۇللىرىنىڭ يەنە باشقا تۈرلۈكلىرى، بەك جىق تۈرلىرى بار دېدىڭىز باشتا. شۇنىڭ باشقا بىر پاكىت، شاھىت بولغانلىرىڭىزدىن باشقىلىرىنى دەپ بېرىشنى خالامسىز؟ سۇ تۈرمىسى ھەققىدە ياكى بىر ئىتلارغا تاللاتقۇزدى كىچىك بالىلارنى دەپ دېگەنلىرىڭىزنى ئاڭلىغانتىم باشتا، شۇلار ھەققىدە دەپ بېرىشنى خالامسىز؟ شۇ، ئۇنىڭدىن كېيىن شۇ بىز ئۇ تىرماق يۆلەشتىن چىقتۇق. يەنە ئەمدى بويسۇنمىغانلىقىمىز ئۈچۈن ھېلىقى يەنە بىزنى ئاچىقىپ ئانچە-مۇنچە بىر دەم ئالدۇرغان بولدى كامېرلاردا، سوغۇق ئۆيدە، مۇزدەك يەرلەردە. يا تاماقنى تۈزەك بەرمەي، يا سۇ بەرمەي ئاشۇنداق. ئۇنىڭ كېيىن يەنە ئاللاھنىڭ ياردىمى بىلەن ئاللا تائالا يەنە بىزگە كۈچ-قۇۋۋەت بەردى. يەنە ئەسلىمىزگە كەلدۇق. كەلگەندىن كېيىن يەنە سوراق باشلاندى. ئۇنىڭ كېيىن سوراق باشلانغاندىن كېيىن ئەڭ ئاخىرىدا ئۇنىڭدىن كېيىن مېنى شۇ ۋاقىتتا مېنى ئايرىم بىر ئۆيگە ئاچىقتى. سەل ئوڭشالغاندىن كېيىن ئايرىم بىر ئۆيگە ئاچىقتى. ئاچىققاندىن كېيىن بىر ئايال، 35 ياش ئەتراپىدا باركەن ئۇ ھەدىمىز. شۇ ھەدىمىزنىڭكى قېشىغا ئاچىقتى مېنى. ئۇ ھەدىمىزنىڭكى مېنى ئاشۇ شۇنداق چىرايلىق يېتىپتۇ ئۇ ھەدىمىز. كۆردۈم، ئاشۇ مۇشتاقلام نېمىنى ئاق لاتىدا يۆگەپ قويۇپتىكەن. ئاق لاتىنى ئېچىپلام كۆرسەتتى ماڭا. كۆرسەم ئەمدى ئۇ ھەدىمىزنىڭكى پۈتۈن بەدىنىدە ئەمدى ساق يېرى، ھېچقانداق يېرى، ساق يېرى يوق ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ئۇلار نېمە دېدى دېسە، ئۇلارنىڭمۇ، مېنىڭمۇ مۇشۇنىڭكى ئاقىۋىتىم مۇشۇنداق بولىدىغانلىقى. مەن بۇلار بىلەن قارشىلاشسام، بۇلارغا ماسلاشمىسام، ماسلاشماي قارشىلاشسام، مېنىڭمۇ ئاقىۋىتىم مۇشۇ ھەمشىرىمىزدەك بولىدىغانلىقى، ئالدىراپ جېنىمنى ئالمايدىغانلىقى، ئاستا-ئاستا يەنە ھەر خىل ئۇسۇللار بىلەن، ھەر خىل نېمىلەر بىلەن قىينايدىغانلىقى توغرۇلۇق ماڭا تەھدىت سالدى. ئۇندىن كېيىن مەن بۇ ھەدىمىزنى كۆرۈپ، چىرايىغا قارىسام، شۇنداق بىر چىرايلىق، شۇنداق بىر نۇرلۇق يېتىپتۇ. ئەمما ئۇ بەدىنىدىكى يارىلار، بەدىنىدىكى نېمىلەر ماڭا تەسىر قىلمىدى. گەرچە ئۇنىڭ چىرايىغا قاراپلا، ئاللاھىم ئاسانلىق بېرىپتۇ ھەدە سىزگە. ئاللاھىم ئۇ دۇنيالىقىڭىزنى بەرسۇن دېدىم ئىچىمدە. ئۇنىڭدىن كېيىن مەن يەنە بۇلار ئاچىقتى، ئاچىقىپ، شۇ مەن بىلەن يەنە شۇ بەشقۇ دەيمەن، قىز ئوغۇل بولۇپ، شۇ ھەممىمىزنى يەنە شۇ بىر كەتكەن بىر چوڭ بىر ھېلىقى مەيدان دەپ قويىمىز، ئاشۇ يىغىن زالىمۇ دەپ قويىمىز. ئوشۇ يەرگە ئاچىقتى بىزنى. ئاچىققاندىن كېيىن ئەمدى ئۇ يەردە بىزنى ئىتقا قويۇۋەتتى بۇلار. ئىت بىزنى ھېلىقى مۇشتا تېشىمىزدىكى كىيىملەرنىمۇ سالغۇزۇۋەتتى. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ قولىمىزنى مۇشتا ئېسىپ قويدى ئۈستىگە. پۇتىمىز يەرگە تەگمەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىتنىڭ ھەيۋىسىدىن كۆرسىڭىزمۇ يۈرىكىڭىز چىقىۋەتكۈدەك دەرىجىدە ئۇ ئىتنىڭ ھېلىقى ئاشۇنداق بىر يەرلەردىن شۇنچىلىك ھېلىقى بىر يالماپلام يۇتۇۋېتىدىغاندەكلام ھېلىقى ئىتنىڭ ئەلپازىغا قارىسىڭىز. ئىتنى كۆرۈپ، ئۇ ئىتنىڭ نېمىسىگە قارىتىپ، شۇ يەردە شۇ بىر ئۇ ئىت يۈگرەپ كېلىۋاتقان ۋاقىتتا بىر يېنىمدىكى بىر سىڭىلچاق، كىچىك قىزتى ئۇ. شۇ قىز شۇ يەردىلام قورقۇپ كېتىپ، شۇ يەردىلام جان بەردى ئەمدى ئۇ سىڭلىمىز. ئۇنىڭدىن كېيىن مەن دېدىم، ئۇ ھەقىقەتەن قورقمىدۇق دېسەم يالغان بولىدۇ. قورقتۇق ئەمدى ئۇ ئىتنىڭ ئۇ ئۇنچىلىك يوغان، ھەر يوغان ئىتلار ئۇ. ئۈچ ئىتنى قويۇۋەتتى بىزگە. ئاشۇنداق بىر يەرلەردىن. ئۇنىڭدىن كېيىن يۈگرەپ كېلىۋاتىدۇ ئىت شۇنچىلىك تېز ھالەتتە. ئەمدى شۇنچىلىك قورقتۇق ئەمدى. قورققان بولساقمۇ ئەمدى گەرچە شاپلا مەن ئاللاھنىڭ ياردىمى بىلەن ئۆزۈمنى سەل ئوڭشىۋالدىم ئەمدى. قانداق ئوڭشىۋالدىم دېگەندە، يا رەببى، مۇشۇ ئىت سېنىڭ ئىرادەڭ بىلەن يۈگرەپ كېلىۋاتىدۇ بىزنىڭ ئالدىمىزغا. بىزنى تالاش ئۈچۈن يۈگرەپ كېلىۋاتىدۇ. سەن پەقەت ياردەم قىلغۇچى. سەن پەقەت مۇشۇنى سەن كونترول قىلمىساڭ، ھېچكىم كونترول قىلالمايدۇ بۇنى. دېدىم، ئۇنىڭدىن كېيىن يېنىمىزدىكى قېرىنداشلىرىمغىمۇ دېدىم، قورقماڭلار قېرىنداشلار، ئۇكىلىرىم قورقماڭلار. بىزگە ئاللاھ بار. ئاللاھنىڭ ياردىمى بار. ئاللاھ بىز بىلەن بىللە. ھەر ۋاقىت بىزنى ئاللاھ كۆرۈپ تۇرىدۇ. سىلەر بۇنىڭدىن ھەرگىز ئۈمىدسىزلەنمەڭلار، قورقماڭلار. ئۆزۈمنى رىغبەتلەندۈرۈش بىلەن بىرگە، بۇ يېنىمدىكى قېرىنداشلىرىمنى بىر قۇر رىغبەتلەندۈرگەن بولدۇم. شۇنىڭ بىلەن بۇ ئىت ماڭا ئەمدى مۇشۇ ئۇ ئىت يۈگرەپ كېلىپ، بىزگە كەپلام ئېسىلدى. ئېسىلىپ بىر ئىككى ئۈچ يەرنى چىشلىدى. ئىت بولغانلىقتىن چىشلىدى ئۇ ئىتچۇ ئەمدى. ئەمما بىز ھېلىقى دىلىمىزدا، يا رەببى، بىز سېنىڭ دىنىڭ ئۈچۈن مۇشۇ كۈننى كۆرۈۋاتىمىز. دىنىڭ ئۈچۈن، مۇشۇ دىننى مۇستەھكەم تۇرغانلىقىمىز ئۈچۈن بىز بۇ بىر تاجاۋۇزچىنىڭ قولىدا بىز مۇشۇ كۈننى كۆرۈۋاتىمىز. سەن ھەممىنى بىلىپ تۇرىسەن. سەن ياردەم بەرگۈچى، دېدىم. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىت بىر ئىككى ئۈچ يېرىمىزنى چىشلىگەن بولدى. ئۇنىڭدىن كېيىن مەن شۇ چاغدا ئەمدى ھېلىقى ئاللاھنىڭكى دىنىدا مۇستەھكەم تۇرسا ھەقىقىي ياردەم بېرىدىغانلىقىنى، مەن شۇ چاغدا بۇ مۆجىزە دەپ، مەن ھەقىقەتەن شۇ ۋاقتىدا ئاللاھ بىزگە ياردەم بەردى. بۇ ئىت، ئىت بولغانلىقتىن چىشلىگەن بىلەن مېنى بىر ئۈچ يەرنى چىشلىدى، ئۈچ يەرنى چىشلىدى. يېنىمىزدىكى قېرىندىشىمىزنىڭ بىر ئىككى ئۈچ يەرنى چىشلىگەن بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىت ئاللاھنىڭ ياردىمى بىلەن، بۇ ئىت شۇ قاتار ھېلىقى بىر ئادەم تىزىپ قويغاندەك ھېلىقى شۇنداق چىرايلىق قاتار تىزىلىپلا ئولتۇردى بۇ ئىتچۇ. تىلىنى ساڭگىلىتىپ، ئۇزۇن چىقىرىپ، ئىتنىڭ تىلىنىمۇ كۆرۈپ باقماپتىكەنمەن. ئولتۇردى بۇ ئىت. ئولتۇرغاندىن كېيىن مەن شۇ چاغدا مېنىڭ كۆزۈمگە ياش كەلدى. ئۇنىڭ ئالدىدىمۇ قورققان بولساممۇ مېنىڭ كۆزۈمگە ياش كەلمىگەن. يىغلىغۇممۇ كەلمىگەن قورققىنىم بىلەن. ئەمما مېنىڭ شۇ چاغدا كۆزۈمگە شۇنچىلىك بىر ئىسسىق ياش كەلدى. نېمىشقا دېسە، بۇ ئاللاھنىڭكى كونترول قىلغانلىقىدىن، ئاللاھنىڭ مۆجىزىسىنى نەق مەيداندا كۆرسەتكەنلىكىدىن، ئاللاھنىڭ دىنىدا مۇستەھكەم تۇرساق، شۇ دادامنىڭ دېگىنىدەك، مۇشۇ دىندا بېشىڭلارغا قانداق سىناقلار كەلسۇن، دىندا مۇستەھكەم تۇرساق، بىزگە چوقۇم بۇ ئاللاھنىڭ ياردەم بېرىدىغانلىقى. مەن شۇ چاغدا قايتىدىن شاھادەت ئېيتتىم، قايتىدىن ئىمان ئېيتتىم. شۇ چاغدا كۆزۈمگە ئىسسىق ياش كەلدى، ياش ئېغىپ ئاقتى. يەنە شۇنىڭدىمۇ بۇ كاپىر بار تۇرسا، بۇ يەردە كاپىرنىڭ ئالدىدا مەن يىغلاپ نېمە ئىش قىلىمەن دەپ ئىچتىكلام ئۆزۈمنى ئوڭشىدىم. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىت دېگەننى ئۇرۇپ قالدى، خۇدايىم بار، بۇ كاپىرلار ئاشۇ يەردە سىلەرنى ئۆزىنىڭ كۆڭلىدىكىدەك چىشلەپ قىلمىدى دەپ. ھە، شۇنچىلىك ئۇردى بۇ ئىتلارنى. ئۇرغاندىن كېيىنمۇ بۇ ئىتلار يەرگە ئاشتا بېشىنى ساڭگىلىتىپ تۇرۇپلىۋالدى. ئۇنىڭدىن كېيىن بىزنى بەدىنىمىزدە قان ئېقىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن يەنە بىزنى بوشىتىپ، يەنە قولىمىزنى سۆرىگەن پېتىم. ئۇندا بىزدە ھېلىقى مېڭىشقا پۇرسەت يوق، مېڭىشقا پۇرسەت بەرمەيدۇ. ئاشۇ قولىمىزنى سۆرەپلام، ئاشۇنداق ئەسكى چاپاننى سۆرىگەندەكلام بىزنى ئاچىقىپلام، نېمىگە تاشلىۋېتىدۇ، كامېرغا تاشلىۋېتىدۇ. كامېرغا تاشلىۋەتتى، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەرگە ئانچە-مۇنچە ئۇ ۋاقىتتا نېمە ئىتتىك دورىمۇ قىلمىدى. ئۇنىڭدىن كېيىن ئەتىسىمۇ، ئاندىن كېيىن ئانچە-مۇنچە بىر ھېلىقى مۇنداق ئاپئاق ئۇنغا ئوخشايدىغان بىر نەرسە باركەن، ئەمدى بەلكىم دورا بولۇشى مۇمكىن. ئاشۇنى مۇشۇنداق نېمە قىلىپ قويدى، ئەمدى قاتۇرىدىكەن، قاتۇرىدىغان نېمە ئوخشايدۇ قارىغاندا. كېيىن قېتىپ قالدى. شۇنىڭ بىلەن يەنە ئۇنىڭغا بىر ئالاھىدە دورا قىلىپ، ئالاھىدە دوختۇرخانىلارغا ئاپىرىپ، بىزنى بىر داۋالاتمىدى ئۇلار. ئۇنى يەنە شۇ ئاق بىر ئۇنغا ئوخشاش بىر نەرسىنى سېپىپ قويدى. يەنە ئۇ ئاللاھنىڭ ياردىمى بىلەن، يەنە ئاشۇ ئۆزلۈكىدىن ئاشۇ يەردە ئۆزى ساقىيىپ ئەمدى نېمە قىلدى. ئۇلارنىڭكى يەنە كاللىسىدا نېمە بار دېسە، بىزنىڭكى ئاشۇ نەق مەيداندا ئۆلۈپ كەتمىگىنىمىزگە، ئۇلار ناھايىتى ئەمدى ھېلىقى مەسخىرە ھالەتتە بىزگە شۇ يەردىمۇ شۇنچىلىك مەسخىرە قىلدى ئەمدى شۇ يەردە. ئۇنىڭدىن كېيىن ئۇلار ھېلىقى دەرھال ئۆلتۈرۈۋېتەي دېسە، ئۆلتۈرۈۋېتەي دېسە ئۆلتۈرۈۋېتەلەيدۇ بىر پاي ئوق بىلەنلا. ئەمما ئۇلار ھېلىقى بىزنىڭ پايدىلىنىش قىممىتىمىزنىڭ بارلىقىنى بىلگەن بولغاندىكىن، بىزنى ھامان بىر كۈنى ئەمدى بىز ئارقىلىق يەنە نۇرغۇن ئادەمنى تۇتماقچى ئەمدى. نۇرغۇن ئۇيغۇرلارنى تۇتۇپ، ئاشۇ تۈرمىگە سولاپ، ئەمدى يوقاتماقچى بۇلارنىڭ مەقسىتى. ئاشۇنداق بولغاندىكىن ئەمدى بىزنى بىر پاي ئوقلار بىلەن، ئوق بىلەن ئەمدى ئۆلتۈرۈۋەتمەي، ئاشۇنچىلىك قىيىن-قىستاقلارغا ئالدى ئەمدى. ئۇندىن كېيىن ئۇمۇ ئۆتەپ كەتتى ئەمدى. ئۇنىڭدىنمۇ ئاللاھنىڭ ياردىمى بىلەن ساق-سالامەت ئۆتەپ كەتتۇق. بۇ سىناقلاردىن ئاللا ياردەم قىلدى. شۇ جەريانلاردىمۇ ئەمدى نۇرغۇن قېرىنداشلىرىمىز ئىتقا تارتىپ، ئاشۇنىڭ ئىچىدە مەيلى ئايال بولسۇن، مەيلى قىز بولسۇن، مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ئاشۇنىڭ ئىچىدە ئىتقا تارتىپ ئۆلۈپ كەتكەن قېرىنداشلىرىمىزمۇ بەك جىق ئۇنىڭ ئىچىدە. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن يەنە بىز بۇ ئۆتكەلدىن ئۆتتۇق، ئاللانىڭ ياردىمى بىلەن. ئۇنىڭدىن كېيىن مېنى شۇ ئۆتكەلدىن ئۆتۈپ، يارىلار بىزە ساقايغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ماشىنىغا سېلىپ، يەنە مېنى شۇ چاغلار نېمە دەيدۇ دېسە، سەن ئەڭ ياخشىسى بىز بىلەن ماسلاش. ماسلاشمىساڭ، سېنىڭ ھەر خىل بىز ئۇسۇللار بىلەن بىز سېنىڭكى تىلىڭنى چىقىرىمىز. بىز ئۇنى تىلىڭنى ھامان بىر كۈنى ئۇششاق، نېمە، ئۇششاق تىللىرىڭنى چىقىرىۋېتىمىز بىز. سەن بۇنداق جاھىللىق قىلىپ مۇمكىن ئەمەس، ئۇتالمايسەن بىزنى، دەپ ئاشۇنداق تەھدىت سالاتتى. قىيناش ئۇسۇللىرىنى ئۆزگەرتىپ تۇردى. ھەر خىل قىيناش ئۇسۇللىرىنى ئۆزگەرتىپ تۇرىدۇ، قىيناپ تۇرىدۇ، دەپ تۇرىدۇ، ئۇرۇپ تۇرىدۇ، تىللاپ تۇرىدۇ، ھاقارەتلەپ تۇرىدۇ. ئۇنىڭ ئىچىدىكى ھاقارەتكىمۇ زادى چىداپ تۇرغۇسىز ھاقارەت ئۇنىڭ ئىچىدىكىچۇ. ئۇنىڭدىن كېيىن بىر كۈنى ئۇنىڭ كېيىن مېنى ئاقسۇغا ئاپاردى شۇ چاغدا. ماشىنىغا سېلىپ ماڭ دەپ، نېمىنى ھېلىقى كېرەكلىك بىر نەرسىلەرنى ئال دېدى، ھە دەپ نېمە قىلدىم، ئۇنى ماڭدىم. ماشىنىغا سېلىپ، ئاقسۇغا ئاپاردى. كېرەكلىك بىر نەرسە دەپ، سىلەرنىڭ يېنىڭلاردا بىر ئارتۇق تۆشۈك، كىيىم-كېچەك دېگەندەك نەرسىلەرنىڭ بولۇشىغا. ياق، ئارتۇق تۆشۈك بىر نەرسىلىرىمىز يوق. ئەمدى ئۇنىڭ ئىچىدە ھېلىقى مۇنداق بىر تالدىن لۆڭگىمىز بار. بىر ھېلىقى بىردىن كىچىك ھېلىقى جاۋۇرىمىز بار. ئاشۇلارنى، بىر تال لۆڭگە بىلەن بىر تال كىچىك ھېلىقى جاۋۇر. ئۇ جاۋۇردا ھېلىقى ئانچە-مۇنچە ھېلىقى قول يۇيىدىغان ئىشلار بولسا، ئاشۇنى ئىشلىتىمىز ئۇنىڭ ئىچىدە. ئاشۇنى ئېۋال دېدى. ھە دەپ ئۇنى ئېۋالدىم. ئۇنىڭدىن كېيىن شۇ قولامغا كويزا، پۇتۇمدا كىشەن، بوينۇمدىن مۇشتا زەنجىردە باغلاقلىق مەن. ئۇنىڭدىن كېيىن جاۋۇرۇمنى مۇشتا تۇتىمەن قولامدا. ئۇنىڭدىن كېيىن كۆزەمنى تاڭدى، نېمە، بېشىمغا ھېلىقى قارا خالتىنى كىيگۈزۈپ قويدى. ئۇنىڭدىن كېيىن پۇتۇمدىكى كىشەننىڭ ئېغىرلىقىدا مەن ئەمدى ئاران ماڭىمەن-دە، ئەمدى ئاشۇ كىشەننى سۆرەپ. ئۇنىڭ ئۈستىگە بۇ تەن ئاجىز، ئۇنىڭ ئۈستىگە يېمەكلىك، تۈزۈك يېمەكلىك بولمىغاندىكىن. ئۇنىڭدىن كېيىن شۇ ماشىنىغا ساپ ماڭدى، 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 ماڭدى. شۇنىڭ بىلەن سورىدىم مەن. مەن ئۇنىڭ ئىچىدە ھېلىقى خىتايچىنى ئانچە-مۇنچە ئۆگەنگەن بولساممۇ، خىتايچىنى ئۆگەنسەم يەنە ئۇرۇۋەرگەنتى، مەن خىتايچىنى ئۆگەنمەيمەن دەپ تاشلىۋەتكەن. گەپ قىلسام ئۇيغۇرچە گەپ قىلىمەن مەن. ئۇيغۇرچە گەپ قىلساممۇ، نېمىشقا خىتايچە گەپ قىلمايسەن دەپ ئۇردى-دە. مەن ئۇ بەرىبىر ئۇردى، ئۇرسەڭغۇ سەن بەرىبىر. خىتايچە گەپ قىلساممۇ ئۇرسەن سەن بەرىبىر دەپ مەن ئۇيغۇرچە گەپ قىلىمەن. نەگە ئاپماڭدىڭ مېنى دەپ سورىسام، بارغاندا بىلسە دەپ قوپال تېگىپ دەپ بەرمىدى. ئاندىن كېيىن ئاشۇ ئاقسۇغا ئاپاردى. ئاقسۇغا نېمىشقا ئاپاردى دېسە، بىر ئانام، بىر ھەدىمىز، ئىككى ھەدىمىز، يەنە بىر ئاكاش، ئاشۇلار مېنى تونۇيمەن، پالانى يەردە ئولتۇرغان، قوپقان دەپ قويۇپتىكەن. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن كېيىن مېنى شۇ يەرگە ئۇلار بىلەن يۈزلەشتۈرگىلى ئاپاردى. يۈزلەشتۈرگىلى ئاپارغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ ھەدىمىز، ئۇنىڭدىن كېيىن مېنى پالانىنى تونۇمسەن دەپ رەسىمىنى كۆرسەتتى. مەن تونۇمايمەن دېدىم. ئۇنىڭدىن كېيىن تونۇمايمەن دېگەندىن كېيىن ئۇ ھەدىمىزنى ئەكىردى. ھەدىمىز، ئىككىلا ھەدىمىزنى ئەكىردى، ئاكىمىزنى ئەكىردى. ئەكىرگەندىن كېيىن، بۇلارنى تونامسەن، ئوبدان قارا دەپ نېمە قىلدى. ئۇنىڭدىن كېيىن مەن قارىسام، ئەمدى ئەمەلىيەتتە تونۇيمەنكەن ئۇلارنى، تونۇساممۇ مەن ھېلىقى باشتىن ئاخىر ھېلىقى مەن ساڭا بويسۇنمايمەن دېگەن بولغاندىكىن، مەن تونۇمايمەن بۇلارنى دېدىم. ئۇلار مەن تونۇيمىز، ئانداق مۇنداق، ئۇ يەردە ئولتۇرغان، بۇ يەردە ئولتۇرغان دېگەندەكلەرنى دېدى ئۇلار. دېگەندىن كېيىن مەن تونۇمايمەن سىلەرنى، سىلەر مېنى خاتا كۆرۈپ قاپسىلەر دېگەن شۇ بىر ئېغىز پىكرىمدە چىڭ تۇردۇم. تۇرغاندىن كېيىن يەنە شۇ ئۇرۇش توختاپ قالمايدۇ، يەنە شۇ قالايمىقان ئۇرۇۋېرىدۇ بۇلار. ئۇ ئۇرىدۇ، يەنە ھاقارەتلەيدۇ، ئېغىر سەت گەپلەر بىلەن تىللايدۇ. ئاشۇ يەنە دەيدىغىنى نېمە دېسە، سەن بىزگە ماسلاش، ئاقىۋىتىڭ يامان بولىدۇ، ئاقىۋىتىڭ ياخشى بولمايدۇ. بىزگە ئەڭ ياخشىسى ماسلاش، ئىقرار قىلساڭ كەڭچىلىك، دەپ تەھدىت سالىدۇ ئەمدى. ئۇنىڭدىن كېيىن مەن تەھدىت سالساڭ سالا دەپ قويۇپ، يەنە ئۆزۈمنىڭ بىلگىنىنى قىلىپ نېمە قىلدىم. ئۇنىڭدىن كېيىن يەنە سوراققا چىقتى كېچىسى. سوراققا چىققاندىن كېيىن يەنە شۇ ئۇرۇش، قىيناش، قالايمىقان ئۇرۇش بولدى. ئۇنىڭدىن كېيىن يەنە ئۇنىڭغا بويسۇنمىدىم. كېيىن ئۇنىڭدىن كېيىن سەن بىز بىلەن ماسلاشمىدىڭ. بىزگە كۆنمىدىڭ، بىزنىڭ دېگىنىمىزگە كۆنمىدىڭ، ئەمدى مانى كۆر، دەپ ھېلىقى بىر يەر ئاستىغا ئەكىردى. يەر ئاستىغا ئەكىرگۈچە ئەمدى كۆزەم تېڭىقلىق ئەمدى، كۆزەم ياق، بېشىمغا خالتا كىيگۈزگىلىك ئەمدى. يەر ئاستىدىن چۈشكىنىمنى بىلىمەن ئەمدى، پەلەمپەيدىن چۈشۈۋاتقىنىمنى بىلىمەن. بىر خېلى چۈشتۈم ئەمدى، ئۇ يەر ئاستىدىن ئەمدى نەچچە قەۋەت چۈشكىنىمنى بىلمەيمەن، ئەمما خېلى چۈشتۈم ئەمدى. ئەمدى نەچچىنچى قەۋەتلىكىنى بىلمەيمەن. لېكىن ئەمدى خېلى مېڭىپ بىر چاغلاردا چۈشتۈم ئەمدى يەر ئاستىغا. چۈشكەندىن كېيىن، چۈشۈپ بولغاندىن كېيىن بېشىمدىكى خالتىنى ئېلىۋەتتى. خالتىنى ئېلىۋەتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن قارىسام، سۇ، ئۇنىڭ يەر ئاستىدىكى. ئۇنىڭدىن كېيىن ئۇ سۇ تۈرمە ئىكەن ئەمدى. ئۇ نېمىسىمۇ ئالاھىدە ياسالغان بىر تۈرمە بولۇپ، سۇ تۈرمە بولۇپ،